اسان وٽ ننڍي ۾ ننڍو سماجي ادارو گهر آ ۽ ان جو زال ۽ مڙس ان جا بنيادي پلر آهن. زال ۽ مڙس جو رشتو نهايت اهم رشتو آهي ۽ انهي رشتي ۾ جيڪر ڪا ڪاڻ پئجي وڃي، جيڪر ڪا کوٽ ٿي پوي ته پوء زندگيء جو گاڏو ڏاڍو ڏکيو هلندو آ. ۽ پوء نوبت ڪڏهن ڪڏهن ته اتي به ايندي آهي ته اهي اڻ ٽٽ رشتا ٽٽي ڇڄي هڪٻئي کان ڌار ٿي ويندا آهن. سنڌياڻي عورت پنهنجي مڙس کي ڌڻي، ور، ڪانڌ به چوي. ڪانڌ انهي معنيٰ ۾ ته سنڌي عورت جي سهاڳڻ عورت جي سڌ هوندي آهي ته آئون پنهنجي مڙس جي هٿن ۾ دم ڏيان ۽ هو منهنجو ڪلهي ڪانڌي ٿئي. هاڻ اهڙي صورتحال ۾ جڏهن هڪڙي عورت ڦٽي پوي ٿي، کري پوي ٿي، ڪنهن چگهه سان تعلق ٿي رکي پنهنجي مڙس سان واسطو ڇڏي ته پوء اتي ڪا گهر جي وڏڙي آ، اها ويهي کيس سمجهائي ٿي ته تنهنجو مڙس ئي سڀ ڪجهه آ تنهنجو ۽ انهي چگهه مان ڪي ڪونه ورندي. انهي صورتحال ۾ لطيف سائين بيت ٿو جوڙي ۽ چوي ٿو ته ورسين وجهو ڪاڻ. کر سين کلون پائين، پنهنجي مڙس سان ڪاڻ وڌي ٿئي، ان پنهنجي مڙس سان جڏهن هوء هلين چلين ٿي ته ان سان پورو بيلنس نه ٿي هلين، سڌي ٿيو نه ٿي هلين، پر جيڪو چگهه آ انهي سان کلين ٿي. ڀوري، منڌ، اڄاڻ. تون ڀورڙي آهين، تون مڌل آهين، تون اڻڄاڻ آهين. ڪڻ ڇڏيو تهه ميڙين. تون ايتري ته بيوقوف آهين، تون ايتري ته مڌل آهين، جو ڪڻ ڇڏيو تهه پئي ميڙين. جڏهن فصل پوکبو آ ته اهو اناج جي لاء ڪڻن جي لاء پوکبو آ ۽ پوء ان جي راهي جڏهن ٿيندي آهي، راهه ڪبي آهي ته ڪڻ ميڙي پاڻ وٽ اناج گڏ ڪبو آ ۽ پوء جيڪو بهه يا تهه ٿيندا آهن اهي ڍورن کي ڏبا آهن ۽ تون اهڙي چري، اهڙي مڌل، اهڙي درويش ٿي پئي آهين جو تون پنهنجا ڪڻ ڇڏيو، اصل پنهنجو ڌن، ملڪيت ڇڏيو ۽ تون انهن تهن ۾ پئي هٿ وجهين، انهي مان ڪي ڪونه ورندي. ورسين وجهو ڪاڻ، کرسين کلون پائين، ڀوري، منڌ، اڄاڻ، ڪڻ ڇڏيو، تهه ميڙين.